آپ بھیرا، ان کے فوراً بعد جناب نجف عباس استاد زیر ممبر ہوں گے۔ استاد جی کی آمد پہ ایک رباعی عرض کرنا چاہتا ہوں۔ دنیا میں جو محب شاہ مشرقین ہے، تھوڑا تھوڑا بولیں، عظمت امام حسین کی رباعی ہے۔ دنیا میں جو محب شاہ مشرقین ہے، بے چینیوں کے دور میں بھی اس کو چین ہے۔ دنیا میں جو محب شاہ مشرقین ہے، بے چینیوں کے دور میں بھی اس کو چین ہے۔ باطل کے سامنے جو نہ جھکائے سر کو، سمجھو گے اس کے ذہن کا مالک حسین۔ میں ملتمس ہوں زوال حاجی ملا غلام جعفر اتیاز صاحب، وہ اپنے مخصوص انداز میں ذکر فضائل اور صاحب بیان فرمائیں گے۔ باواز بلند سلمان پڑھیں۔ اللہم محتاج نہ کر، میں سمیت
ماشاء اللہ. تو سا جیو تھوڑے بچڑے جیو, اللہ اس نگری نو آباد رکھے, اللہ اس دھرتی نو سلامت رکھے. بڑے دانا اور سلجھو چہرے میرے سامنے, پوری مواری نا اور ممبر محمد پیادا توں منے تائی علی, تو نہ منے تائی علی, علی اس واسطے علی جو علی نو بناون والا بھی علی. دلان دی ڈائری تے بھیرے والے دا جملہ نوٹ کرو, رف ڈائری تے نہیں, بروز محشر اللہ دی عدالت تے چپنے جملے دزامن. امام زمانہ دی غیبت تے کبریٰ دی قسم, علی اج بھی علی ہے, علی کل بھی علی ہے, علی قیامت تک علی ہے. علی تو وڈا امیر کوئی نہیں, بلکہ علی امیراں دا امیر. ذہن تیار ہوئے بھائی, شان توحید, شان رسالت, شان امامت. مجلس دی ترتیب, کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے, ادراک سے بالا ہی تیری حمد و ثنا. توحید بیان ہو رہی ہے, توحید. ادراک سے بالا ہی تیری حمد و ثنا ہے, رعایت نہیں انصاف. چودہ کوہ فاخر کے بندے ہیں وہ تیرے, تیرا یہ شرف ہے کہ تُو چودہ کا خدا. سبحان سبحان, چودہ کو ہے یہ فخر کہ بندے ہیں وہ تیرے, تیرا یہ شرف ہے کہ تُو چودہ کا خدا ہے. توحید بیان ہو رہی ہے, توحید. شان رسالت, فرشتہ در پہ بسا دے ترا ماتا ہے, خدا کے بعد تمہارا ہی نام. بولو بھائی, سارے بولو. اللہ تعالی زندگی. فرشتہ در پہ, شیعہ دا عقیدہ ویکھو بھائی, فرشتہ در پہ بسا دے ترا ماتا ہے, خدا کے بعد تمہارا ہی نام آتا ہے. ادبیاں کلی تمہیں کلیم سے کیا نسبت, تمہارے گھر تو خدا کا کلام آتا. لطف آرے ہون. شان امامت, شان توحید, شان رسالت, شان امام.
ये नूर जो बिखरा हुआ है बसूरत आयात, एक नूर है जेड़ा बिखर के कुरान दिया आयतां दी शक्ल इख्तियार कर ले। ये नूर जो बिखरा हुआ है बसूरत आयात, बदन की शक्ल में होता तो फिर वली होता। थोड़े सुन का एक म्यार है उन जाया न करे। एक नूर है जेड़ा बिखर के कुरान दिया आयतों की शक्ल इख्तियार कर गया। अगर ये बदन की शक्ल होया तो वली होया, है नूर। बदन की शक्ल में होता तो फिर वली होता। तवज्जो भाई, अदबिया अली हुरूफ में होते तो फिर कुरान होते, कुरान जिस्म में होता तो फिर अली होता। चीदा रुबाइया इन जरा आसान करके पढ़िए ताकि सारे समझ आवे, बिलखसूस इन्हें बच्चे समझ आवे। हैदर के मदारज को घटाने वाले सुन अजमत मासूम छुपाने वाले, अदबिया अलैहि सलाम इमरान के बेटे को मलाइका भी न समझे, तुम कौन हो गैरों में मिलाने। लुत्फ नहीं आया, अल्लाहुम्मा सल्ले अला मोहम्मद, अल्लाह या रसूलुल्लाह या अली। मिंबर ते नबी दा नसीब गया है, नबी दा नसीब गया है, मिंबर ते नबी दा नसीब गया है, मिंबर ते नबी दा नसीब गया है, मिंबर ते नबी शेरे जली बह गया है, बाहर आके शेरे बोलो भाई जली बह गया। मालक कितनी ताकत देवे, मैं सोने दे अरफा नाल इत्थे सतर लिखा जिहड़ी मैं पढ़न लगा, ते जिस वेले मजलस होए पता लगे जाफर तैयार ने शेर केड़ा सुना। रसूल मेराज ते गए, सफर करेंदे बहेंदे तेरे मेरे समझावन की खातर, मुहम्मद जान दे जिदी वास्ते पूरी कायनात बनी है।
رسول جان دین تیرے میرے سمجھاون کی خاطر رسول سوچ دے بندن بول سکدا نہیں بول پوے تے اللہ اللہ نہیں راندا گھر بلوا ہی لیا اودی جا تے بول سی کون اودی جا تے باسی کون بول سکدا نہیں تواڈے بچے جیوان تسا آپ جیو باہر آ کے شیرے وزن بھول گیا تو شیر گیا میری عادت انج پڑھن دی باہر آ کے شیرے جلی بہ گیا ہے سارے راہ رسول سوچے جد منزل مراد تے پہنچے نا جی نتیجہ سناونا چاہنا باہر آ کے شیرے جلی بہ گیا ہے سارے راہ محمد سوچے ہویا کیا ہے میرے ناز پر جیوان میں کیڈا زور لا کے پہ پڑھتا انصاف کریا ہے بھائی باہر آ کے شیرے جلی بہ گیا ہے بولے سی کون اودی جا تے بولے سی کون اودی جا تے باسی کون آپ بول سکدا نہیں محمد منظر مراد تے پہنچے نتیجہ پڑھنا چاہنا میرا خدا دی جگہ تے عظیم مجمع پھر آکھو بھائی میرے نال پہنچ گئے تے آواز آ رہی ہے پیغمبر نے جڑی گل کیتی وہ بھی سناون سوچتا کوئی نہیں گل دے انتیاز چھڈ کے مینوں پردے وچ باہن دا کی راز سوچتا کوئی سنن دی کیا بات رسول دن مالک مین بلوایا تو میرے تو پہلے میرے بھرا نو بلوائے میں رسول پوچھ سکتا کہ تیری بارگاہ چ میرے علی دا مقام کتنا رسول آدن میں پوچھ سکتا ہاں جو میں سڈوایا ہی تو میرے تو پہلے میرے برا علی نے بلایا
میں پوچھ سکتا ہاں جو تیری بارگاہ چ میرے برا علی دا کتنا مقام؟ عظیم مجمع ہے پر حجاب کیوں علی دی آ رہی آواز؟ پر حجاب کیوں علی دی آ رہی آواز؟ سبحان اللہ، جتنی کوئی باتاں پہ کرے آواز توحید ہے یہ محمد آتن، میں اپنے علی دا تعارف کراواں تے دساں جو میری بارگاہ تیرے علی دا مقام کتنا ہے. تو سن جی او تڑے بچڑے جی ماں آو بیٹا، بسم اللہ، پاکستان دے محبوب زاکر نجف عباس پساد، مولا عزت رزق صحت، شیر پڑھی جی. پر حجاب کیوں علی دی آ رہی آواز؟ مالک میں نے بھی بلائی تو میرے تو پہلے میرے برا علی نو، میں پوچھ سکتا جو میرے علی دا مقام تیری بارگاہ کتنا بلند ہے؟ آواز توحید ہے یہ محمد نیڑے ہو ادنو منی میرے قریب ہو، میں تیرے علی دا تعارف کراواں جتنا کوئی عبادت گزار پیدل حج سونا چاندی دے وے، لیکن توحید دا فیصلے تیرے علی دے بارے توحید دا. پر حجاب کیوں علی دی آ رہی آواز؟ پر حجاب کیوں علی دی آ رہی آواز؟ اللہ پاک علی دا تعارف رسول پاک نو کرا رہے ہیں. مہربان میرا حسن میرا شباب، مہربان میرا حسن میرا شباب، میرا روپ میرا نور میرا آفتاب، میرا روپ میرا نور میرا آفتاب، میری یہ پسند پسند لا جواب، میری یہ پسند واجب بولنا واجب جواب، پسند لا جواب مینو نہیں قبول اس لائن دی نماز جس تے علی ناراض، اللہ پیادا جس تے میرا علی ناراض. سبحان سلوات با جماعت صبح و شام ورد علی، علی تو بکالا دوستا دکھان دی دوا ملویسیا، سبحان صبح و شام ورد علی، علی تو بکالا دوستا گھر وچ پھوڑی چا بچھا زہرا دی دعا مل ویسیا، زینب دے ویر دی گھر وچ پھوڑی چا بچھا زہرا دی دعا مل ویسیا، زینب دے ویر دی گھر وچ پھوڑی چا بچھا، ہاتھ رہی جھولیاں پھیلاؤ تہاڈے واسطے دعا منگا مومنین مومنات، جھولیاں پھیلاؤ زینب دے ویر دی، میرا مہربان اللہ رحمان رحیم کریم مل ویسیا، تیرے خزانے چ کمی کوئی نہیں گھر وچ پھوڑی چودہ سو سال دے بعد دھیاں نوں نال دے ودے ہوندے جو سائیں دی مجلس کے وچ پھوڑی چا وچا، انہاں لوکاں نوں اتنا رزق دے ویسیا، اکلے نہیں دیاں نوں نار لالا وچ پھوڑی چا وچا، اس بازار چوں گزران جتھے زینب بہ کے ٹری، زینب دے ویر دی گھر وچ پھوڑی چا وچا،
اس تو وڈی سطر مصائب دی کوئی نہیں جڑی میں پڑھن لگا سہارا دی دعا سائیں جعفر الزمان فرمیندے آئیں جنا بیبیاں دیاں قبراں اپنی حویلی چ بننی آئیں بدماشاں دے بازاراں چ رل گئی زینب دے ویر دی گھر وچ ٹر جا وچا کچہریاں چ لگدا پیا اس پولیس دے بندے ایک عورت نو عدالت وچ لے کے جا میں نواشی ہویا میں پوچھیا کیوں لئی ویندے ہو سپاہیا تے مجرم کربلائی دے مجرم جڑے اینوں ہتھ کڑیاں کیوں نہیں پوائیں سپاہیا دن گور منٹ دی منا ہے توڑے جیڑی پردہ دار ہوئے جیڑی مجرم ہوئے عورتوں کڑیاں نہیں پویاں منہ تے ماتم کر کے آ دے علی دیاں دیاں دا جرم دس زندان چو جو نکلیاں بیکی حویلی چاہیے بیکی ریاست چاہیے نہیں دسا میں کتھے آئی آئی پیکے پی بوسے گھندیے قبراں دے جداں تھی گئے ہاتھ بہت بڑا استقبال کیتا نے نوکراں ستان دے وچ ماں آن دی سال دے بعد پئی بوسے گھندیے قبراں دے جداں تھی گئے ہاتھ اے او ہاتھ ہن جڑے محمد چمدائی نوکراں تہاڈا میری امید تو زیادہ پہ سن دیو آئی پیکے قبرستان وچ ماں آن دی سال دے بعد پئی بوسے گھندیے قبراں دے جداں تھی گئے ہاتھ
بانی مجلس نو مولا زندگی والا ماتمی عطا کرے ان بہن تے براواں دے دکھاں دا صدقہ آئی قبرستان ماں سال دے بعد پی بوسے گھندی قبران دے جداں تھی گئے ہاتھ ربائن دیاں بانگاں جا ناہن ملیاں اکبر دی جاگیر چا کھڑی پرانے آزادار بیٹھے ہو حضرت جابر ابن عبداللہ بینائی کمزور ہو گئی اتنا رونا ہے بہن تے براواں نوں اے پہلا زوار امام حسین اے غلام دے موڈے تے ہتھ رکھ کے ٹردا ودے نوکر دسیا اس کوئی شام دے پاسوں قافلہ آیا ہے ایک دعا ذہن چ لے پو 26 وار دا زواراں بھین تے براواں دا 14 معصوماں دا زواراں ایک دعا مشکل ترین وہ پوری ہو سی لایا او قرآن میرے سر تے رکھو جابر آدے قافلے اگے بھی آندے رہندے ہیں زیارتیاں دے اس آخیا جڑا قافلہ میں ڈٹھا ہے غریب اتنے انہوں دے پردہ داراں دے سر تے اتنی دھوڑے من لگدا ہے اے زمین دے نہیں وسدے اے عرش تے وسدے جابر میں تیرا نوکر ہاں میں تیرا ملازم ہاں میں سال تیری خدمت کیتی میں کوئی اجرت نہیں منگی اج منگدا کیڑی اس قافلے دے سالار نال سخت گفتگو نہ کر ادے بجا اس آخیا میں ویدا پیا جڑا سالار ہے وہ بیمار ادا اچھا میں سخت گل نہیں کرتا جلدی میں لے ون مت قانون شکنی ہوئے قریب آ کے سامنے سالار کھڑا حضرت جابر فرمائیں دن سلام دے بعد سالار بیمار تیرے علم وچ نہیں اے جنگل جنگل نہیں رہا محلہ بن گیا اس نگری دا سردار کسے نوں کچھ نہیں آتا جیڑا نگری دا جرنائل ہے اندے سخت آڈر ہیں جرنائل دا حکم ہے توڑے جیڑیاں امیر ہوویں محملہ تو لویں پیدل ٹرن امام وقت فرمائیں نے اگر پیدل نہ ٹر سکن میں نوکراں تو اگر پیدل نہ ٹر سکن ادے وجہ جرنائل دے قانون چک رعایت جو ولہ مار کے جاگیر دے باہر حسین دا مور والا ذکر زندگی چ بد دیانتی نہیں کیتی مولا دے ذکر چ اس سال تن زیارت کربلا نصیب ہو سی اگر حسین بادشاہ بلاوی اپنی مرضی کریں جدا شام دی تھکی ہوئی بلاوی جلدی نہ کریں انتظام ملکہ شام کرنا ہو سکی تا دھی نال لے ونجے شام دے بازار چو لگسیں وطن پتہ لگسی سجاد دی غیرت دکے میں سالار جی بادشاہ کسے نوں کچھ نہیں آتا کیا بات ہے تھوڑے سنن دی جڑا جرنائل او دے سخت آڈرن جرنائل دا حکم ہے توڑے جیڑیاں امیروں میں معاملہ تو لمن پیدل زواری کرن
امام فرمیندن جرنیل دا تعارف کرا سکتا ہے؟ آدھے بسم اللہ الرحمن الرحیم، غریباں دی آس حضرت عباس، جویں پہلے معمل تے بیٹھی آئی مدت دے بعد ادب دے نال بھرا دا نام سن کھلوتے معمل تو جھولی دراز کر کے آدھی تھکی ہوئی بھین دعا کریں دی انشاءاللہ حکم منی دے رانی نوکراں تو نوکراں تو تھکی ہوئی بھین دعا کریں دی انشاءاللہ حکم منی دے رانی غازی دا حکم لانا ہی پوسی ٹرنا ہی پوسی جابر آدھے میری بینائی کمزور ہے لیکن پنجا معصومہ نال میری زندگی گزری، بیمار تیری تقریر تو پتہ لگتا ہے کسے وڈے خاندان دا فرد ہے، ذاکری ادب ویکھو تیری تقریر تو پتہ لگتا ہے کسے وڈے خاندان دا فرد ہے، غازی دا حکم لانا ہی پوسی ٹرنا ہی پوسی، جابر دی زبان تلخی آئی ہے غیرت دے سمندر دا بند ٹٹ ہے تے رات وہب امام آدن کر ترش کلامی باندھ جابے میرے ڈکھے ہوئے زخم ڈکھا نہیں ونجا تم فضل دے بابے کو میرے پردادار، میں نوکراں تہاڈا میرے پردادار لہا نہیں، سائیو بازار عبور کی تین جتھے ٹران دا لفدا، ماتم کر لو یار سارے مذہب چ ماتم جائے جی، سائیو بازار عبور کی تین جتھے ٹرن دا لب، تہاڈے مزاج دا اکوائن پڑھن لگا، نجف طاہر اللہ سلامت رکھے میرا بیٹا، بڑی توجہ نال گل سن، جدہ تلخی آئی ہے نا حضرت جابر دی زبان چ، جو لانا ہی پوسی ٹرنا ہی پوسی، غازی دا حکم لانا ہی پوسی، جگت پورا لیا ہوں جدہ کوئی نہیں لتھا تریجے معمل تو دو بچیاں اٹھی نکے نکے آتمان کے آدیان سجاد برا اے لہان یا نلان سردار آدیاں دیاں ازا تیرے نوکر مسلم دیاں دیاں ساڑے مامے دا پہلا حکم سبحان نوکران تو ساڈے مامے دا پہلا حکم شہید اول دیاں دھیاں نوں لاندا دٹھا
ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਪੈ ਸੁਣ ਦਿਓ। ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਜਾਬਿਰ ਇਸ ਸੋਹਣੀ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਆਪਣੇ ਜਰਨੈਲ ਦਾ ਹੁਕਮ ਤਾਂ ਸੁਣਾ। ਜਾਬਿਰਾ ਦੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਹੁਕਮ ਲਾਣਾ ਹੀ ਪੌਸੀ, ਟੁਰਨਾ ਹੀ ਪੌਸੀ। ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਜਾਬਿਰ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਤੇ ਅੱਬਾਸ ਦੇ ਰੋਬ ਦਿਖਾ ਨਹੀਂ ਮੈਂ ਲਾਹਦੀਆਂ ਜੇ ਅਕਬਰ ਆਖੇ ਮੇਰੀ ਉਮਲ ਮਸਾਇ ਮਾਨ ਸ਼ਹੀਦ ਅਵਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਲਾਂਦੀਆਂ ਪਈਆਂ ਜੋ ਕਰਬਲਾ ਦੀ ਹਾਜ਼ਰ ਲੈ ਕਬਰੇ ਅੱਬਾਸ ਤੇ ਕਰੀਬਾਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਲਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਸੋ ਮਾਵਾਂ ਬਹਿਣਾ ਦੀਆਂ ਕਬਰੇ ਅੱਬਾਸ ਤੇ ਨਜ਼ਰ ਪਈ ਸੱਜਾਦ ਇੰਜ ਬੈਠੇ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਹਦ ਚ ਮੰਗਦਾ। ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਲਫ਼ਜ਼ ਜ਼ਾਕਰੀ ਦੁਨੀਆਂ ਚ ਕਿਸ ਕੋਲ ਨਾ ਸੁਣਿਆ ਸੀ। ਕਬਰੇ ਅੱਬਾਸ ਤੇ ਜ਼ਖਮੀ ਪੇਸ਼ਾਨੀ ਰੱਖੀ ਸੀ, ਸ਼ੁਕਰ ਲਿਲਾ ਦੀਆਂ ਤਸਵੀਆਂ ਪੜੀਆਂ ਸੀ। ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੋ ਜਾਫਰ ਤਿਆਰ, ਚਾਚੇ ਦੀ ਕਬਰ ਸਮਝ ਕੇ ਪੇਸ਼ਾਨੀ ਰੱਖੀ ਸੀ? ਨਹੀਂ, ਜਗਤਪੁਰਾ ਲਿਆ ਵਫਾ ਦੀ ਸਜਦਾ ਗਾਹ ਸਮਝ ਕੇ। ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਸਤਰ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਪੜਦਾ। ਜਿਹੜਾ ਵਹਿਣ ਕੀਤਾ ਸੀ, ਕਮਜ਼ੋਰ ਲੋਕ ਤਾਂ ਵਹਿਣ ਕਰ ਸਕਦੇ ਨੇ, ਰੋਂਦੇ ਵੀ ਹਨ। ਆਪਣੇ ਦੌਰ ਦਾ ਅਲੀ ਆਈ ਸੈਯਦ ਸੱਜਾ, ਚਾਚੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੱਥਾ ਲਾ ਗਿਆ ਦੇ ਚਾਚਾ ਚੰਗੇ ਰਹਿਓ ਜਿਹੜੇ ਹੀ ਕੁਵਾਰ ਪੁੱਠੇ। ਸੁਭਾਨ ਗਾਜ਼ੀਆ ਦਾ ਸੱਜਾ, ਦੱਸ ਇੱਕ ਵਾਰ ਪੁੱਠਿਆਂ ਤੂੰ ਕਿਤਨੀ ਵਾਰ ਸੈਯਦਾ ਦਾ ਕਰ ਬਲ ਤੂੰ ਗਿਣ ਕੇ ਉਹ ਸ਼ਾਮ ਤੋੜੀ ਚਾਚਾ ਤੁਹਾਡੇ ਬਾਦ ਫੁੱਫੀਆਂ ਨਾਲ ਕਦੀ ਇਸ ਗੱਲੀ ਕਦੀ ਇਸ ਗੱਲੀ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋਵੇ ਬਾਨੀ ਮਜਲਸ ਨੂੰ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲਾਮਾਤ।